سلام تخاطرت مدى فوركس أكاديمي كما يلهم أبزلهم سلام كتلونا تمنخو لو معلت دما حنت أزياء تقامي زغنة فوركس ماركت دما قلم محاش كتقبلنا التخيل ناي فيبوناتشي ريشيو دما فيبوناتشي ريتريسمنت كم يقرنا خملت كملا بحسر زبالة كريكمه كسام مودة دما مكتالكم يعدم غدا منت تي فيبوناتشي انتايو مفلاتو أقداس ندي فيبوناتشي مالت كاب حدا ناي إيطالياوي ماتيماتيشان زمت أسميو سودما كلمي شو ما تمي تعتمي تعمد كنوع زنبرة نتي سكوينس ناين أمبرس ودما تسيريس ناين أمبرس كريز جبرة سبيو زدما أبزح جنت كمول دلنا مودرن تريدين أزيو تقامن أقداسني مالتي حجتهم نامبرس كما يمزقون نحرينا كل جزء كاب زيرو ما بقص نامبري كاب زيرو دحريو حدا يلوم يخدو زيم كلتي أم كدمرهم كلها حدا يخون مالتي استي قدامي نمبر مس دحري زلو نمبر كدمرهم كلها كم نابل يسخي زي كلته سلسته حمشته شمنته أسر سلسته زيم كدمرهم كلها هذا مع سران حدا كم نابله سلسان أربعة خمسان حمشان نابله تنمبر صيري زغصل مالتي حجي زي كتصالنت نايز نمبرس زي اتقداماي قصري نزكالعي كتمقلن كلها دما كل غزي حدا نتمي سوسان حدا شومنت يمص مالتي the same time از قصر زي نزخت مقلو كلها كوم يمص از قصر زي نتدحري زلو ندا مقلكا تكيت كلها ريزالت يمص كله حدا نمبر مالتي سيكوينس ناي نمبرس دما golden ratio ودما golden sequence تبعي يصوا إذا golden ratio تبعها زلا دما حجي فوركس ماركت بتعمي أقداسي تخون كم يجرينا نتكملها practically أبشارت نريد كل جزء في بنات كنت كم نحرقنا ماركتنا ويدما تريد نقبر زلنا أسد ترند يقبر كم زلوا ونبايدي وينسل أب ترند كم زلوا كنرداء كنكلا لنا مالك بدحريو اتي ريتريس زغبرا ويدما بول باك زغبرا اب جولدن زون نبلو زلنا 61.8 او مس مسينا دمات نايسيل ويناي باي نري حجي كماي مالتيو كل غزي ماركت كخيد كلو نحر ترند اللي خوينو كم زنا بلاي زخيد حجي ابزيو مينا دماتن جولدن روشو ويدما جولدن سوكنس نبلن زلنا ازيوم retracement زيهم مالتي حجي فيبوناتشي باي ديفولت كل جزء تريدين فيو مسمسعناها ابجا مبل سالسيتي ابجا ندحرينيا فيب ريتريس تبلالاتنا تقدم يتزلا زيها حجي بعلا adjusted كوينا زي golden ratio نبلو زلنا ويد golden zone نبلو زلنا او automatically بعلو مسيلنا اللو مالتي حجي انتاي نقبر كل جزء ماركت نباي خيدار اللي خوينو ويدما ترند نحنا ندحر باي اللي خوينو فيبوناتشي هنا دما كاب تحتي نلعل نزرقو مالتي بنصارو دما ماركتنا هنا ندحر بيريش اللي خوينو دما نسيل يخيد اللي خوين دما فيبوناتشي هنا فروم توب تو بوتوم نزرقو كما مالت ماركت ندحر كم زيلو نباي يخيد اللي خوينو فيبوناتشي هنا دما كاب زمسينا فروم ذيس لو وي كاب ذات تحت زيا حساب زيا لعلي كم جا غيرنا نزرقها مالتي بنصارو دما ماركت سيل نحرا اللي خوينو ويتنا هنا ماركتنا نحن داون ترند اللي خوينو دما فيبوناتشي فروم توب كابجا توب زي امسينا ناتا فاينل بس حتى زلاتا ماركت لتحت نزرقحها مالتي حجي كم جا غيرنا مزرقحنا ياينا اتا جولدن اريا ويدما جولدن سيكوينس تبال سوسان حدا نت بشومنتا 61.8 نعا نرقبها مالتي زنتاي مالتيو ماركت بزخونه من قدي ناب سوسان حدا نت بشومنتا ريتريس نحرجيرو ناب تزنو برو دايركشن وي ناب تزنو برو اكايدا خيد زلو تقولو زلا على سلازخون مالتي سلاز براكتيكالي ابشارت مزينا نرايا كم حدا ابنت نحو سيدناو زي ماركت زي نابنت بناي زخونه تايم فريم كنت كملو نخلينا فيبوناتشي بناي 4 ساعات كخون يخل بناي 5 مينيت كخون يخل بزخونه مالتي تراح تترند نتكملو زلنا يتوساننت مالتي ابزن دحر مصينا حجي زماركت زنابنت باي
ፖዚሽን ወይ ድማ ባይ ትረንድ ይኸይዳሉ ኢልና ሓሲብና ኣለና ኣብዚ ስለዚ ትረንድና ህና ወይቲ ፌበናችና ህና ካብዚ ያለው እዚኣ ክሳብ እዚኣ ሃይ እዚኣ ንዕቅና እሞ ክሳብ እዚኣ ሃይ እዚኣ ንዕቅና እሞ ኦኬ تا هاينا هنا بجار خيبنا يالنا بدحريو تا 61.8 ድማ ኣብዚ ያላትና ማለት ስለዚህ እንታይ ንብል ኣለና ማርኬት ናብዚ 61.8 ሪትሬስ ገብር ከሎ ናብቲ ዝነበሮ ዳይሬክሽን ናይ ምኻድ ተኽእሎ ዝለዓለ ኣለዎ ንብል ኣለና ማለት እዩ ሕጂ ዋላውን ኣብ ክንዲ 61.8 ጥራሕ ንጥቀም 50 እውን ሓደ 50% ሪትሬስ ስለ ዝኾነ ማርኬት ኩሉ ግዜ ኣብ መንጎ 50 ኣብ መንጎ 61.8 61.8 ክመጽእ ከሎ እዚ the best ናይ ማርኬት ሪትሬስመንት ተባሂሉ ይጽዋዕ ማለት እዩ ሕጂታ ጎልደን ሲኩዌንስ ዋላዳ 61.8 ድምሳ እምበር ማርኬት ግን ኣብ መንጎ 50 ኣብ መንጎ 61.8 ክመጽእ ከሎ ዝለዓለ ናይ ኢንትሪ ኦፖርቹኒቲ ይህበና ማለት እዩ ሕጂ እቶም ካልኦት ናምበርስ ባይ ዲፎልት 88 78 13 38 ናተውና ማጻጻ ኣለዎም እንዲ ሕጂ ንሶም ስለዘይ ንጥቀመሎም ግን ንሕና ፎካስ ኩሉ ግዜ ማርኬት ሓንሳብ ትረንድ ምስከደ in between 50 and 61.8 ንሕና ፔንዲንግ ኦርደር ክንገብር ንኽእል ኢና ወይቲ ባይ ሊሚት ወይ ድማ ሴል ሊሚት ክንገብር ንኽእል ኢና ንሴል ክመጽእ እንከሎ ድማ በንጻሩ ፕራይስ ኣብዚ ምስ መጸ ዓቂናዮ ኣለና 61.8 50 ማለት እዩ in between ስለዚ ማርኬት ክከዓው ምስ መጸ ድማ ናብ ናሕና ዳይሬክሽን ናይ ምኻድ ተኽእሎታት ኣለዎ ስለዚ 50 ከምኡውን 61.8 ኣብ መንጎአን ዘላ ጋብ ጎልደን ዞን ወይ ድማ ጎልደን ኤሪያ ወይ ድማ ጎልደን ሪትሬስመንት ናይ ፌበናቺ ተባሂላ ትጽዋዕ ማለት እዩ ካልእ ፌበናቺ ገለ ሴቲንግ ክንገብረሉ ንኽእል ኢና ሓንሳብ ነቲ ፊብ ኣብዚ ምጽኢና ምስ ዘርጋሕናዮ እዚ ዛዋር ፌበናቺ ሬሽዮ ራይት ክሊክ እንድሕር ጌርና ኣብዚ ሴቲንግ ትብል ኣላትና ኣብዛ ሴቲንግ ብምእታው እቲ ናምበርስ ኣጃስት ክንገብሮ ንኽእል ኢና ከም ንዓና ዝጥዕመና ማለት እንድሕር ደሊና ዝኾነ ምምሕያሽ ክንገብረሉ እንድሕር ደሊና ማለት እዩ ግን ብዙሕ ንዕኡ ምምሕያሽ ምግባር የድልየናኒ ባይ ዲፎልት ኩሉ ግዜ ሬድ ስለ ዘሎ ኣት ደ ሴም ታይም ድማ እቲ ላይን ከመይና ክዝርጋሕ እንደልዮፈላለየ ነገር ማለት እዩ ኣጃስት ክንገብር ንኽእል ኢና ማለት እዩ ኣብዚ እንድሕር ሪእናዮም እቶም ናምበርስ ሬድ ኣለው ከለር ዲና ንደሊ ካብ ራይት ንሌፍት ዲኸውን ንደልዮ ወላ ኣብ ሚድል ዲኸውን ንደልዮ ኤቭሪቲንግ ኣብዚኣ ሰት ክንገብሮም ንኽእል ኢና እቶም ዘድሊና ናምበርስ ሕጂ ንኣብነት ኣብዚ እንድሕር ሪእናዮ ለበል ራይት ኣብ ራይት ኢና ጌርናዮም ዘለና ኣብዚ እንድሕር ቀይርናዮ ሰንተር እንድሕር ጌርናዮም ራዮም እቶም ፌበናቺ ኣብዚ ማእከል ይመፁ ኣለዉ ማለት እዩ ኣት ደ ሴም ታይም ሕጂ መታ ነቲ ቻርትና ዝኾነ ብሎክ ከይገብርዎ ኖርማሊ ራይት እንድሕር ጌርናዮም ናብቲ ራይት ኤሪያ ናብኡ ብምምፃእ ከምዚ ይመፁልና ማለት እዩ ሕብሪ ክንቅየር ተደሊና ተፈላለየ ነገራት ሰት ክንገብሮም ንኽእል ኢና ብሓፈሽኡ ግን እታ ጥቕሚ ናይታ ፌበናቺ ሬሽዮ ማርኬት ናብ 61.8 ኣብ 50 ሪትሬስ ምስ ገበረ ባይ ፖዚሽን ወይ ድማ ሴል ፖዚሽን ክንብል ከም ዘለና እዩ ዝነግረና ማለት እዩ ሕጂ ፌበናቺ ሓደ ነብሱ ዝኸኣለ ናይ ትሬዲንግ ኢንዲኬተር እዩ ኩሉ ግዜ ማርኬት ብፌበናቺ ጥራሕ ትሬድ ዝገብሩ ኣለዉ ብፌበናቺ ጥራሕ እውን ትሬድ ክትገብር ትኽእል ኢኻ ከም ነብሱ ወከፍ ካልእ ትሬዲንግ ስታይል ድማ ናቱ ስቶፕሎስን ናቱ ታርጌትን ኣለዎ ማለት እዩ ዋላ እውን ስቶፕሎስ ናይ ምህራም ተኽእሎ ኣለዎ ናይ ባህሪ ናይቲ ማርኬት ስለ ዝኾነ ግን ከም ኢንዲኬተር ከም መሕበሪ ናይ ማርኬት ሓደ ብሉፅ ዝኾነ ሜተድ ማለት እዩ ምክንያቱ ሲኩዌንስ ናይ ናምበርስ እዩ ሕጂኡ ኢምፕሊመንት ዝኸውን ዘሎ ማርኬት ሓንሳብ ትረንድ ምስ ገበረ ናብ 61.8 ኣብ መንጎ 50 እንድሕር መፅኡ ፅቡቕ ናይ ባይ ወይ ናይ ሴል ኦፖርቹኒቲ ክህበና ይኽእል ኢልና ኢና ንብሎ ዘለና ማለት እዩ ኩሉ ግዜ ድማ ኣብዚኣ መበል ሳልሰይት ዘላ ፊብ ሪትሬስመንት እንድሕር ኢልና ኣብኣ ክንረኽባ ንኽእል ኢና ማለት እዩ ብካልእ ቪድዮ ዝበለፀ ትሕዝቶ ክሳብ ንራኸብ ሎም መዓልቲ ብዚ ክንውዲ ኢና ሰሰናዩ ቻው